كذي. على السواق يا ولد، احنا اول مرة. شوف المسكه. أوه، لا تطلع هناك، والله ما اطلع. الله والديك. والله ما اطلع. لا لا، جبل جبل ورا لا جبل. ما اطلع. القلبه هي القلبه. لا لا ما عليك. يا ولد. لي القلبه. والله القلبه هي القلبه. القلبه وش؟ شوف اللي ورا مسكين. زوز تجود يا زوز. اشهد ان لا اله الا الله واشهد ان محمد رسول الله. انتم بتشوفون طعس صغير بس تراه كبير. اعوذ بالله. يا ولد تكفى يا ولد. لا تخاف. يا ولد ذا مو بصح. ما صار شيء. يا ولد يا إيش بلا؟ ولد. لسه ما طلعنا لسه. اقول يا زين الحزام، يا زين الحزام. ماني بعرف امسكه، اصبر اصبر دقيقة. مو براضي يطلع، مو براضي يطلع، ما عندي حساب. مو براضي يطلع يا ولد عمي، عمي يا ولد عمي مو براضي يطلع. طلعت العصبية. افتح افتح افتح. الحين اوريك الرجل. اصبر اصبر يا اخي شوي، خلينا نمسك brake. اصبر يا ولد، مو براضي يمشي صدق. ها يلا. بعد توقف دقيقة. ايوه ايوه، خليه يفتح. ووه. انتم تحسبون اكيد ان احنا نبالغ، بس ترى المقفصه والربع. يا ولد تكفى، لا تكفى يا ولد. اوه، لا تشوفون لا تشوفون لا تشوفون يا لا تشوفون يا ولد. جبال جبال والله جبال. تكفى تكفى. روح بسالم. لا لا تروح، لا لا تروح. يا ولد النزله هي النزله. ابو سالم ابو سالم ابو سالم، النزله هي النزله، النزله هي النزله، النزله هي النزله. شو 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 شو، الله يلعن وجهك والله انت نزلني، والله انت نزلني. أرحم وخر والديك. وخر وخر. أرحم والديك. دقيقة دقيقة ارحم والديك. ارحم دقيقة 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 دقيقة، اسمع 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 اسمع. قل لا إله إلا الله، ابوي متوفي وانا والله اكبر اخواني. انا عشان اعزمك ما تجي. اسمع، قل لا اله الا الله، قل لا اله الا ابوي الله. انا عندي 3 عماير واربع مشاريع. تكفى. ايزك ايزك. 4 ما مشاريع. طلعت هناك. وين؟ الله ايش ذا المنظر، والله صور. شوفوا المكان اللي حنا فيه، والله ما يوضح لكم ولا 1% باللي حنا فيه. اخويانا شوفوهم هناك في جيب هناك، تشوفونه ما ادري. اي هذا هو. يا الله ما يطلع طبعا، ما يطلع مستحيل. يا الله يا الله، ما شاء الله تبارك الله، ما شاء الله تبارك الله. طبعا انا بجلس هنا عشان تدفها كنداسه. ووو بسوق، الله بتسوق بسوق. ما بتسوق والله ما تمسك الطاره. ما سوقني بالزفلت، بس سوقني هنا. الحين انزلك شوف كيف. يا يا.